ہݨ جناب دے سامݨے قاری القصائد، مصور غم، ذاکر شیر بیاں، ملک ظفر عباس کربلائی، او خطاب فرمیسن۔ انہاں دے بعد ذاکر اہل بیت علی رضا جسکانی، او خطاب فرمیسن۔ انہاں دے بعد المصائب ملک دی نامور ہستی ملک مرید عباس ہرل آف سامٹیا، او خطاب فرمیسن۔ انہاں دے بعد نذیر حسین، او پڑھسن۔ انہاں دے بعد ملک عامر عباس، او پڑھسن۔ جیویں ساݙے مہمان ذاکر عمران جعفری صاحب شیخوپورہ والے، او پہنچ ویسن، او پڑھسن۔ مل کے نعرہ حیدری۔ التماس دعا برائے حجت خدا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا رب صل علی محمد وآل محمد۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ دعا ہے جتنے بیمار ہن، میݙا اللہ امام سجاد دیاں بیماریاں دے صدقے شفائے کلی عطا فرما۔ میݙا اللہ جتنے بے اولاد ہن، میݙا اللہ علی اصغر دی ماں دی اجڑی جھولی دا وس تے انہاں کوں ماتمی فرزند عطا فرما۔ میݙا اللہ جتنے بھی بے رزق ہن، 14 دی جتی دے صدقے میݙا اللہ انہاں نوں ڈھیر سارا رزق عطا فرما۔ میݙا اللہ جتنے ہی بے گناہ قید اچ ہن، رضا دے بابے دیاں قیداں دا وس تے انہاں قیداں چوں رہا فرما۔ جتنے بھی سکدن نال میں حقیر سمیت سانوں کربلا و شام دا زوار بݨا۔ میݙا اللہ بانیان دے رزق اچ اضافہ فرما۔ بانیان دے گھراں تے رحمتاں دا نزول عطا فرما۔ بانیان دے گھراں چ ݙکھ تکلیف دور فرما۔ میݙے بھائی سید جاوید شاہ دی اماں دے درجات بلند فرما۔ قبر روشن تے منور عطا فرما۔ میݙا اللہ ساݙے 12ویں دی خیر ہووے، 18 بھراواں دی بھیݨ بھراواں کوں وسدا ݙیکھے، شبیر اکبر کوں سہرا پاوے، بیمار سیݨ اکبر دا پلو ٻدھے، سیداں دے ویڑھے وسن، سیداں دے گھر خوشیاں آون۔ ساݙی پہلی تے آخری دعا ہے، 12ویں آقا دا جلد ظہور فرما۔ ساکوں اس قابل بݨا جو اس 12ویں دی زیارت توں مشرف یاب ہو سکیے۔ دعاواں دی قبولیت واسطے بآواز بلند صلوات پڑھو سو۔ ایں مجمع آپ نوں تھوڑا نہ سمجھو، بآواز بلند صلوات پڑھو۔ اللہم۔ بیماراں دی شفا واسطے پھر بھی بآواز بلند صلوات پڑھو۔ اللہم صل علی محمد۔ جیڑھے اس دنیا توں علی ولی اللہ پڑھݨ والے قبراں سم ڳئے، انہاں دی بخشش واسطے پھر بھی بآواز بلند صلوات پڑھو۔ اللہم۔ 12ویں آقا دی آمد واسطے ایسی صلوات پڑھو جو 12ویں نوں پتہ لڳے جو ذکر حسین شروع ہے۔ بآواز بلند صلوات۔ اللہم صل علی محمد و آل محمد۔ وسدے رہو، آباد ہووو۔ ابتدائے مجلس ہے، تاں ابتدا دے وچ ٻولݨا تہاݙا حق بݨدے سئیں، کیونکہ ابتدا چ ٻولیسو تاں اڳیں ٻولیسو سئیں، کیونکہ اتھ آندا او ہے جیڑھا 14 نوں پسند ہوندے سئیں۔ جیویں نماز نیت دی محتاج، ایویں ذکر اہل بیت بھی نیت دا محتاج۔ توجہ ہے نا میرے پاس؟ نعرۂ تکبیر۔ اللہ دا ناں ٻہوں بلند ہے، کیونکہ اس اللہ تعالیٰ نے قوم شیعہ کوں بہت بڑیاں نعمتاں عطا کیتیاں۔ آکھو تے ہک نعمت ݙسی ونڄاں سئیں، کیونکہ اس اللہ تعالیٰ نے قوم شیعہ کوں 13 رجب کوں کعبے دے عین سنٹر دے وچ علی جیسا معصوم امام عطا کیتا سئیں۔ تو اس اللہ دا ناں بآواز بلند چو، نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ انج نہیں، ݙوہیں ہتھ بلند کر کے نعرۂ حیدری۔ حسینیت۔ اس اوکھے دور وچ اس نعرے دی بڑی اہم ضرورت ہے۔ حسینیت، یزیدیت، اہل بیت دشمناں تے لعنت، پاک بی بی سیدہ دشمناں تے لعنت۔ صلوات ایسی پڑھو، ماحول جنت بݨ جاوے۔ جس جگہ پر بارش نہ ہو، وہاں کی فصل برباد ہو جاتی ہے۔ توجہ میݙے پاسے ہوسے، میں تھوڑا پڑھݨے، زیادہ نہیں پڑھݨا۔ جس جگہ پر بارش نہ ہو، وہاں کی فصل برباد ہو جاتی ہے۔ وت وی آہداں، جس جگہ پر بارش نہ ہو، وہاں کی فصل برباد ہو جاتی ہے۔ جس دل میں علی نہ ہو، ان کی نسل برباد ہو جاتی ہے۔ وسدے رہو، آباد ہو، صلوات بآواز بلند پڑھو۔ أعوذ بالله من الشيطان اللعين الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ صلوات۔ الحمد لله رب العالمين۔ الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين۔ صلوات۔ صاحب تاج والمعراج سيدنا وشفيعنا أبي القاسم محمد۔ صلوات۔ وعلى أخيه ووزيره وخليفته وابن عمه أمير المؤمنين۔ نعرۂ حیدری۔ آہدا پیاں، میرا رسول ہمیشہ کمال کرتا ہے۔ توجہ میݙے پاسے ہووے، عزادار آسے رہندے سن، توجہ میݙے پاسے ہووے۔ میرا رسول، اے رباعی پڑھدا پیاں، اس دے بعد ہک نعت تہانوں سݨوینداں سئیں، محمد مصطفیٰ دی۔ وسدے رہو، آباد ہو سئیں۔ آہدا پیاں، میرا رسول ہمیشہ کمال کرتا ہے۔ میرا رسول ہمیشہ کمال کرتا ہے، جو بھی کام کرے وہ لازوال کرتا ہے، جو بھی کام کرے وہ لازوال کرتا ہے۔ اڳے آہدا، میرے رسول کو شمس و قمر سے مت پہچان، یہ چھوٹے کام تو ان کا بلال کرتا ہے۔ وسدے رہو، آباد ہو سئیں، اللہ زندگی دراز فرماوے سئیں۔ صلوات بآواز بلند پڑھو سئیں۔ میلاد دا مہینہ سئیں، محمد مصطفیٰ دا پیارا مہینہ سئیں۔ تے میݙا دل آہدا پئے تہانوں ہک نعت سݨاواں سئیں۔ سݨاواں چا نعت سئیں؟ ساریاں دا موڈ ہے سئیں۔ صلوات بآواز بلند پڑھو سئیں۔ اوندیاں شاناں کون سݨاوے، کون سݨاوے، اوندیاں شاناں کون سݨاوے، کون سݨاوے۔ شاباش۔ اوندیاں شاناں کون سݨاوے، کون سݨاوے، اوندیاں شاناں کون سݨاوے، کون سݨاوے۔ اوندیاں شاناں کون سݨاوے، کون سݨاوے، اوندیاں شاناں کون سݨاوے، کون سݨاوے۔ آہدا پیاں ادب وچ جیڑھا باوضو کوئی نہیں ہوندا، او بندہ کدی سرخرو کوئی نہیں ہوندا، او بندہ کدی سرخرو کوئی نہیں ہوندا۔ نبی دا منکر تے فارم دی مرغی ہے، دوواں دا دنیا تے پیو کوئی نہیں ہوندا، اوندیاں شاناں کون سݨاوے، کون سݨاوے، اوندیاں شاناں کون سݨاوے، کون سݨاوے، اوندیاں شاناں کون سݨاوے، کون سݨاوے۔ آہدا پیاں بے فیض انسان دا کیا فائدہ، جابر سلطان دا کیا فائدہ، جیڑھے ذکر نبی چ نہ ٻولے، اس چٻل زبان دا کیا فائدہ، اوندیاں شاناں کون سݨاوے۔ ݙوہیں ہتھ بلند، نعرۂ حیدری۔ اوندیاں شاناں کون سݨاوے، کون سݨاوے، اوندیاں شاناں کون سݨاوے، کون سݨاوے۔ جیندا ذاکر رب بݨ جاوے، اوندیاں شاناں کون سݨاوے۔ کون سݨاوے، اوندیاں شاناں کون سݨاوے۔ بتول دے بابے دی عظمت ݙساں۔ توجہ میݙے پاسے ہووے۔ کون سݨاوے، کون سݨاوے۔ زلف کھلے تاں پئن ادھیرے، زلف کھلے تاں پئن ادھیرے، جے ہسے تاں دن چڑھ جاوے، اوندیاں شاناں کون سݨاوے، کون سݨاوے، اوندیاں شاناں کون سݨاوے۔ کون سݨاوے۔ اوندیاں شاناں ہسدے رہو۔ کون سݨاوے، کون سݨاوے۔ کی ݙساں او کتنا اچا ہے، کی ݙساں او کتنا اچا ہے، عرش وی جیندیاں جتیاں چاوے۔ یا علی، دوسرا نعرہ حیدری، تیسرا نعرہ حیدری، چوتھا نعرہ حیدری، ݙوہیں ہتھ بلند کر کے پنجواں نعرہ حیدری۔ وسدے رہو، آباد ہوسیں۔ شعر سݨاواں، موالیاں حلالیاں دے ہاں ٹھر جاون۔ جݙاں محمد مصطفیٰ عرش تے ونڄن ہا تاں جتیاں نال ونڄن ہا سائیں۔ ٹھیک ہے نا سائیں؟ محمد مصطفیٰ دی اتنی عظمت ہے، اتنی شان ہے۔ موسیٰ نبی اللہ دا حجیتا نبی ہے سائیں۔ جݙاں موسیٰ نبی اللہ دے کول ونڄن نا ملݨ، اس ویلے خالق دی آواز ہے، جبریل جی رب جلیل ونڄ موسیٰ نبی نوں آکھ، اگر میکوں ملݨا چاہندے تاں جتی اتار کے آ۔ اگر میکوں ملݨا چاہندے، جتی اتار کے آ۔ اس ویلے موسیٰ نبی اللہ نال ہم کلام پئے ہوندن، میݙا اللہ، میݙا اللہ، میں جتی اتار کے آواں، میں جتی اتار کے آواں۔ تے اگر محمد مصطفیٰ جتی پا کے تھانوں ملݨ آوے نا، اس دی وجہ ݙساؤ، اس دی وجہ ݙساؤ۔ اس ویلے خالق اکبر دی آواز ہے، اوندیاں شاناں کون سݨاوے، کون سݨاوے۔ جیڑھا اس مصرعے تے نہ ٻولا، ݙکھ لڳسی۔ کون سݨاوے، کون سݨاوے، اوندیاں شاناں۔ توجہ ہے نا سائیں؟ پڑھیے مصرع۔ کون سݨاوے۔ عرش معلیٰ ایندا گھر ہے، عرش معلیٰ ایندا گھر ہے، بے شک جتیاں ساریاں دے مونڈھے ولا پڑھو سئیں۔ ݙوہیں ہتھ بلند، نعرۂ حیدری۔ او اوندیاں شاناں کون سݨاوے، کون سݨاوے۔ اوندیاں شاناں کون سݨاوے، کون سݨاوے۔ عرش معلیٰ دا گھر ہے، عرش معلیٰ ایندا گھر ہے، بے شک جتیاں پا کے آوے، اوندیاں شاناں کون سݨاوے، کون سݨاوے۔ ہسدے رہو، آباد ہو سئیں۔ صلوات بآواز بلند پڑھو سئیں۔ بزرگاں بولے۔ اوئے اس بشر تے خدا دا کرم ہو ڳیا، میرے مولا علی دا جو حبدار ہے۔ وسدے رہو، آباد ہو۔ اس بشر تے خدا دا کرم ہو ڳیا، میرے مولا علی دا جو حبدار ہے۔ اس بشر تے خدا دا کرم ہو ڳیا، میرے مولا علی دا جو حبدار ہے۔ جیڑھا ایندی ولایت دا منکر ہووے، جیڑھا، توجہ، ولایت دا منکر ہووے، اللہ آہدے او لعنت دا حقدار ہے۔ وسدے رہو، آباد ہو سئیں، اللہ زندگیاں دراز فرماوے۔ شعر سݨاواں، موالیاں حلالیاں دے ٹر جاون۔ محشر دا میدان، پل صراط، رضوان جنت موجود ہوسن۔ ہک بندہ اعمال نامے لے کے رضوان جنت دے کول آسی سئیں۔ رضوان جنت دے کول آسی۔ تشریح سوہݨے انداز نال سݨسو تاں شعر دا لطف آسی سئیں۔ ٹھیک ہے نا؟ سبحان اللہ۔ رضوان جنت دے کول آیا۔ رضوان جنت اوندے اعمال نامے چیک کیتے، نماز ٹھیک ہے، روزہ ٹھیک ہے، حج، زکوٰۃ، خمس ٹھیک ہے۔ بس اوندے پاسے ݙیکھ کے آہدن، اے سارے روزے ٹھیک ہے، حج ٹھیک ہے، نماز ٹھیک ہے، تے مولا علی علیہ السلام دی گواہی تے کونی۔ مولا علی علیہ السلام دی گواہی کونی، مولا علی علیہ السلام دی گواہی کونی۔ ہک ٻیا بندہ آسی جیندے ہتھ دے وچ غازی دا علم ہوسی، نعرۂ حیدری یا علی دی صدا بلند کر کے جنت لڳا ویسی۔ اوہ بندہ رضوان جنت کولوں پچھسی، اے ݙسا، اوکوں نوی روکا، میکوں روکئی، اوکوں نوی روکا، میکوں روکئی، اوکوں نوی روکا، میکوں روکئی۔ اس ویلے رضوان جنت اوندے منہ تے تماچا مار کے آکھسن، وچ بازاراں دے ماتم کریندا رہیا، وچ جلوساں دے علماں نوں چیندا رہیا۔ وسدے رہو، آباد ہو سئیں۔ وچ بازاراں دے ماتم کریندا رہیا، وچ جلوساں دے علماں نوں چیندا رہیا۔ ایندی بخشش دی ضامن خود سیدہ، ایندی بخشش دی ضامن خود سیدہ، کیونکہ شبیر دا اے عزادار ہے۔ وسدے آئن، کݨ عرشاں توں آندے آئن۔ جݙاں لٹ پئی ہے، دیگر the time ہے، بھرا دا کفن کوئی نہیں۔ مرحبا، میں نوکر ہاں، میں نوکر ہاں۔ جݙاں لٹ پئی ہے، دیگر the time ہے، بھرا دا کفن کوئی نہیں، بھیݨ دی چادر کوئی نہیں۔ مرحبا، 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 زندگی ہووے۔ عزادارو، آدم توں گھن کے مصطفیٰ تک جتنے نبی گزرن، کہیں نبی دی اولاد نوں امت دھوکا نہیں کیتا۔ کئی سو سال بعد احساس احترام کریندے آئن۔ دنیا تے ہک مصطفیٰ ہے، جیندی اولاد نوں امت اتنا مارا ہے، اتنا مارا ہے، دنیا دا ملک کوئی نہیں جتھے کہیں سید دی قبر نہ ہووے۔ مرحبا، مرحبا، اللہ زندگیاں دراز فرماوے۔ توں کتنا خوش نصیب ہے، تیں اچھا اسلام، اچھا دین پسند کیتا ہے۔ اس دین تے کوئی 40 سال رت رنا ہے، کوئی قبر اچ رسیاں پا کے روندی پئی ہے، ہکل مار کے آہدے، سجاد، میں تاں بابے دے سینے تے سمدی ہاں۔ آہدی ہے، سجاد، مینوں زندہ نہ کھا ڳل۔ مرحبا، مرحبا، اللہ زندگیاں دراز فرماوے۔ ہݨ ویݨ سݨ۔ او دور دیاں وسدیاں، دور دیاں وسدیاں، ہائے او دھیاں دا احساس ہوندا ہے ماں پیو کوں، او ہوندی دور تکان مسافر دی جݙاں ملدی ہے بھیݨ بھرا۔ جی، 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 میں نوکر، میں نوکر۔ ہوندی دور تکان مسافر دی او جݙاں ملدی ہے بھیݨ بھرا۔ ہوندی دور تکان مسافر دی او جݙاں ملدی ہے بھیݨ بھرا۔ ہݨ ہے ضرور کرائے۔ او خاتون دیاں دھیاں، ہے او سکھدیاں رہیاں، بھئی او وطن دی آب و ہوا کوں، او آئیاں سال دے بعد، ہے او پیکے گھر وچ آ ملیاں ہک ہک دکھیا۔ واہ واہ۔ او آئیاں سال دے بعد، او آئیاں سال دے بعد، ہے او پیکے گھر وچ آ ملیاں ہک دکھیا۔ اللہ زندگیاں دراز فرماوے۔ تہاݙی محبت کوں ݙیکھ کے ٻئے ویݨ کرینداں۔ عزادارو، بزرگ ذاکرین پڑھدے رہندے ہن، شام دے امن نبھا کے، شام نوں فتح کر کے علی دی دھی دے خیمے مدینے توں ٻاہر لڳن۔ باقر دا بابا ہکل مار کے آہدے، بشیر۔ جی سردار۔ سید آہدے، اے مدینہ ای، ونڄ مدینے دے ہر چونک اچ ونڄ کے اعلان کر جو مدینے دے سردار اجڑ کے ول آئن۔ ماتمیو، بشیر ہتھ جوڑ کے آہدے، مولا ایویں آکھساں جیویں تساں فرمائے، لیکن پھپھی دی چادر دا واسطہ ای، مینوں اے ݙسا، میں رسول نوں کیڑھا جواب ݙیوݨا ہے؟ باقر دے بابے دی رت ودھی ہے، ہکل مار کے آہدے، زخم نہ ݙکھا، ونڄ کے ساݙے نانے نوں ݙس ݙے۔ بشیر منادی ودا کریندا ہے، ہر دروازے تے ویندا ہے، ہر چونک اچ ویندے، ہکل مار کے آہدے، مدینے دے لوگو، حسین مارا ڳئے، حسین دے مہمان مارے ڳئے، نادان مارے ڳئے۔ وت رسول دی قبر تے آئے، قبر نوں ہاں نال لا کے آہدے، تے نبیاں دا سلطان ٻچڑا مارا ڳئے۔ نبیاں دا سلطان ٻچڑا مارا ڳئے۔ او ماتمی، ہک چھوٹا جیہاں ٻچے جیڑھا بشیر دے دامن چ ہتھ پا تے ہکل مار کے آہدے، چاچا، کیڑھا حسین مارا ڳئے؟ آہدے، رسول دا ٻچڑا مارا ڳئے، علی دا پتر مارا ڳئے، حسن دا بھرا مارا ڳئے۔ آہدے، چاچا، ہݨ خبردار منادی نہ کریں، متاں میݙا میلا چولا ݙیکھ کے بے پرواہی کریں۔ توں اتھائیں رک، میں دروازے تے ویندا ہو کے آندا پیاں۔ ماتمیو، ٻچہ دروازے تے آئے، ہکل مار کے آہدے، دادی، سمجھائی ونڄائے غازی دی ماء۔ آہدے، جی ٻچڑا۔ آہدے، دادی، منادی آلا آہدے حسین مارا ڳئے۔ عباس دی ماء آہدی، ونڄ منادی آلے کوں دروازے تے سݙ گھن آ۔ جیڑھے ویلے بشیر دروازے تے آئے، عباس دی ماء آہدی، منادی آلا اے ݙسا، کیڑھا حسین مارا ڳئے؟ مرحبا، میں نوکر ہاں، میں نوکر ہاں، میں نوکر ہاں۔ کیڑھا حسین مارا ڳئے؟ آہدے، رسول دا ٻچڑا مارا ڳئے۔ آہدے، اوندے نال ہک عباس وی آ۔ آہدے، عباس وی موجود آ۔ عباس دی ماء آہدی اے، عباس دے جیندے حسین ماریا ونڄے، اے نہیں ہو سڳدا۔ اس ویلے بشیر رنا آیا، ہکل مار کے آہدے، بی بی نہ رو، عباس پہلے مارا ڳئے۔ بی بی آہدی، اگر عباس پہلے مارا ڳئے، تاں وت حسین ہی مارا ڳیا ہوسی۔ بی بی آہدی، اے ݙسا، عباس تے حسین نال لڑݨ آلی فوج کتنی آئی؟ بشیر آہدے، 9 لکھ، 9 لکھ دا نام آئے۔ عباس دی ماء مٹی تے جھݨ پئی ہے، ہکل مار کے آہدی، 9 لکھ توں میݙا غازی نہیں لہندا، ایندی کوئی ہور وجہ، مینوں وجہ ݙسا۔ اس ویلے بشیر سر اچ خاک پاتی ہے، رنے تے رو رو کے آہدے، او نہ 9 لکھ فوج توں لہندا غازی ہے، اوکوں چپ شبیر ݙکھا ڳئی، اوندی موت علی دیاں دھیاں دے ہک پل وچ ماݨ مکا۔ مرحبا، مرحبا، مرحبا۔ اوندی 32 سال دی کل محنت بس اوں ویلے مل پا ڳئی۔ او جݙاں سیݨ رقیہ توں پہلے اوندی لاش تے عالیہ، جیڑھی آہدی رہی ہے، غازی تیݙے آسرے تے ٹری ہم، ہݨ میں شام پئی ویندی۔